نوکتریں حال، ایم پی اے پی بی 27 حاجی برکت رند ءِ ہلاف گچین کاریاں دھاندلی ءُ دوہری شہریت ءِ بابت ءَ میجر جمیل دشتی ءِ نیمگا جم داتگیں کیس الیکشن ٹریبونل ءَ خارج کتگ۔ جمیل دشتی ءَ برکت رند ءِ سوبمندی چیلنج کتگ ات۔ حاجی برکت رند ءِ نیمگا کیس ءِ پیروی امان اللہ کنرانی، کامران مرتضی ءُ قاضی نجیب ءُ جمیل دشتی ءِ نیمگا ملک دشتی ءُ نادر چلگری ءَ کتگ۔ نوکتریں حال، ایم پی اے پی بی 27 حاجی برکت رند ءِ ہلاف گچین کاریاں دھاندلی ءُ دوہری شہریت ءِ بابت ءَ میجر جمیل دشتی ءِ نیمگا جم داتگیں کیس الیکشن ٹریبونل ءَ خارج کتگ۔ جمیل دشتی ءَ برکت رند ءِ سوبمندی چیلنج کتگ ات۔ حاجی برکت رند ءِ نیمگا کیس ءِ پیروی امان اللہ کنرانی، کامران مرتضی ءُ قاضی نجیب ءُ جمیل دشتی ءِ نیمگا ملک دشتی ءُ نادر چلگری ءَ کتگ۔